تأهل المنتخب الوطني سيدات لكرة القدم إلى الدور التصفوي الثالث المؤهل لكأس العالم 2024 عقب فوزه على البنين بركلة الترجيح بعد نهاية الوقت الأصلي بهدفين لصفر، وهي نفس نتيجة الذهاب، حيث حسم المنتخب الوطني التأهل بركلة الترجيح. التغطية للزميل بلال هرنون. صح كان المباراة كانت صعبة كتير، لأن كنا خسرنا يعني في مقابلة الذهب في 2-0. خبرة كانت البنات أول مقابلة لهم دولية، ما يعرفوش بعضهم، ومقابلة الأولى، دونك عشنا شوية ظروف صعبة، ولكن الحمد لله ما درنا كاع التصحيحات اللازمة. Franchement c'était un match compliqué, c'était tendu. Après la défaite qu'on a eue au match aller, on était très stressés. On n'avait pas peur. On n'avait pas peur. On était plus déterminés qu'autre chose. Ça a été un match rude. Il y a eu beaucoup d'intensité jusqu'à la fin, jusqu'au penalty. Franchement, c'est incroyable de vivre ça à 16 ans. En tout cas, on compte pas lâcher maintenant. On est très déterminés à aller jusqu'au bout et à remporter cette Coupe du Monde, Inch'Allah. كانت الجولة صعبة. مي حنايا درنا اليد في اليد وصلنا. الحمد لله وفقنا ربي على ما كنا باغيين. ان شاء الله الماتش الجاي ان شاء الله. نشكر الكوتش اللي وقفت معنا. لا دوز ايكيب اون في ان تري بون ماتش، لا نيفو سيكيفال براتيكمان. سي فري سا في بارتي دو جو، يفو ان غانيان ان بيردان او ان ماتش نول. يا يو ان ماتش نول اي على فين سور لي ايبريف فاتيديك دو تير او بوت، لالجيري لا امبورتي.